بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بھیناں، بھراؤ، سنگیو تے بزرگو۔ امید کرنا تساں سارے خیر و عافیت نال ہوسو، جتھے وی ہوسو ہسنے تے مسکرانے ہوسو۔ اور ماڑی دعا آ، اللہ تعالیٰ تساں سارے کی خوش رکھے، ہسنے تے مسکرانے رکھے۔ میں تساں نا میزبان نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ جی بالکل، انہاں غریب بچیاں نی اک انتہائی جیڑا نا، مطلب کہ دردناک اور افسوسناک کہانی ہے، جیڑی کہ اساں دساں۔ بالکل جیڑا تساں پلاک نے ایریے تو جوئیں ڈڈیال روڈ پر پیسو، ٹھیک ہے، ڈڈیال ایریے سائیڈ جیڑا اتھے پہاڑ ہن، جنگل ہے، اس دے نال روڈ جیڑی مین ڈڈیال روڈ ہے، اس نال بچے کھلتے ہوئے ہونے، جیڑا کہ جنگلاں چ بیر چنی تے اپنی حق حلال جیڑی ہے، رزق جیڑا کمائی تے کھانے اور اپنے والدین نا سہارا بنتے ہوئے۔ باقی انہاں کول جانساں کہ اے کم کتنے عرصے تو کری رہے اور انہاں نا کرنے نا اس نے مین مطلب کہ کیا انہاں نا مشن ہے۔ ہن باقی انہاں گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ مقبول۔ اچھا، ابو کس نا کم کرنے تساں نا؟ فوت ہے۔ فوت ہوئی گئے نا؟ جی بالکل، اے یتیم بچہ، ٹھیک ہے۔ کیا ناں ہے تساں نا؟ ارشد۔ ارشد، کیا کم کرنے تساں نے ابو؟ دیہاڑی لانے۔ دیہاڑی لانے۔ اچھا، اے دسو کہ بیر کتنے عرصے تو بیچی رہے ہو؟ سویرے نے 250 نے۔ مطلب سویرے نے بیچی رہے ہو، اے سیزن پر بیچنے جسلے بیراں نا سیزن اچھنا؟ جی۔ کیا کوئی بندے سپورٹ کرنے کونی؟ کوئی نہیں۔ کونی سپورٹ کرنے؟ بالکل، اے روڈے نال جیڑے کنارے کھلتے ہوئے ہونے اور جتنیاں گڈیاں تو گزرنیاں، انہاں ساریاں کی ہتھ دینے کہ بیر اساں بیچنے، اساں او بیر گھنو۔ تے کیا او عوام کو رسپانس دینی، کتنے نے شاپر دینے ہو؟ 50 روپے۔ اے بالکل اس طرح انہاں کو تکی سکنے جیڑے انہاں شاپر، 50 روپے نے شاپر، اتھوں جنگلاں چوں چننے ہو؟ جی۔ اتھوں کولوں بیر لبھی جانے؟ کوئی نہیں۔ اتھوں جنگلاں چ بیر ہن؟ جی۔ اچھا، تے کس ٹائم چننے ہو تے کس ٹائم بیچنے ہو؟ سکولوں مڑی گیا۔ سکولوں مڑی، کتنے سکول پڑھنے ہو؟ چھیویں۔ کتنے پڑھنے ہو جی تساں؟ چوتھی۔ چوتھی پڑھنے ہو۔ سکولوں مڑی اچھے تے پھر اسوں بیر بیچنے ہو۔ جی۔ اچھا، تے باقی اے میں تساں آخنا چاہنا کہ تساں جسلے تساں سفر پر ہونے ہو، پلاک نا جا پل ہے، جوئیں تساں اگے نکلسو، ٹھیک ہے۔ اے جیڑے مین جیڑے روڈ نے رستے سائیڈ پر کھلتے ہونے کافی زیادہ ہے۔ اور تساں حالی کلے ہونے ہو، اور وی مڑے اتھے ہونے؟ اور وی ہونے۔ اور وی ہونے، ٹھیک ہے۔ تساں انہیں لازمی سپورٹ کریا کرو، اک دو شاپر نے چائی گھنیا کرو۔ اے کم تو کم کسے اگے ہتھ نہیں نہ پھیلانے، اپنی حق حلال جیڑی ہے کمائی کرتے کھانے، تے انہاں نا لازمی انہاں نا سپورٹ کریا کرو۔ اے یتیم بچہ، ٹھیک ہے، اس تو علاوہ اور وی اس نے بھیناں بھرا وی اتھے ہونے؟ جی۔ ڈیلی بیچنے ہو تساں؟ جی۔ بالکل، انہاں لازمی جیڑا انہاں رسپانس دیا کرو، انہاں کو لازمی شاپر اک دو انہاں کول چائی گھنیا کرو، تاکہ انہاں نا جیڑا سہارا بنسی۔ اور اساں نال موجود ہیں ذیشان بھائی، ماشاءاللہ اساں نال ہی سفر کری رہے سن۔ ذیشان بھائی، انہاں نے بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ جناب، تساں تکی سکنے ہو کہ غریب بندہ ہے، یتیم ہے، تے یتیم ہے ہونا کہ کئی لوک چوریاں کرنے نے، نکے ہونے ہوئی چوریاں کرنا شروع ہوئی جانے نے۔ تے ٹھیک ہے، ہن تکی سکنے ہو اپنے محنت کرنے نے، بیر کھدانے تے اتھا بیچنے نے، ٹھیک ہے، تے ہن انہاں حق حلال نی کمائی کرنے۔ ساڑی گزارش یہ ہے کہ جیڑا کوئی لنگھنا ہوئے، بالکل، انہیں لازمی سپورٹ کرو۔ لازمی سپورٹ کرنی چاہیے کہ کیا تے انہاں نے کوئی اگے کمانے آلا ہوئے کونی، بالکل۔ ہن کمانا میں اپنے ماں کی تے جنیاں بھیناں شیناں بالکل، اپنے جیڑے نا، مطلب کہ والد اس نے نہیں، پر اپنی والدہ نا جیڑا سہارا بنتے ہیں، اور اساں وی انہاں کو شاپر گھنساں، دو شاپر دیو جی اساں کی، اساں دو شاپر انہاں کو چائی گھنے، دیو پیسے جی۔ مطلب کہ اک شاپر ہے جیڑا 50 روپے نا اک شاپر دینے، ٹھیک ہے، اے جس نے وچ تقریباً بیر کتنے ہوسن؟ پا ہوسن؟ جی۔ جی، تقریباً پا نے قریب جیڑا بیر ہونے۔ اگر نہ وی تساں کھو تے انہاں نی لازمی سپورٹ کرو، کیاں کہ حق حلال جیڑا کمائی تے کھانے۔ کم تو کم کسے کول منگنے تے نہیں نا، بالکل روڈ ہی کھلنے، گڈیاں ہی ہتھ دینے نے، تے کئی تے کھلی جانیاں اور کئی نہیں کھلیاں۔ تے جی بالکل، اے اساں 500 روپیہ دینا، باقی 400 روپیہ اساں موڑی دیو۔ اساں جیڑا نا، انہاں کولوں دو شاپر گھندے، اس نے کولوں دو شاپر گھندے، ٹھیک ہے۔ دو شاپر اساں 100 روپے دتے، اساں 500 روپے دتا، باقی 400 روپے اساں موڑی دینے پے، دیو جی نہیں۔ 400 روپے۔ بالکل، اے جیڑے بچے سن، انہاں کولوں انہاں بھائی ہوراں بیر گھندے، انہیں کھلتے نے، انہیں تکی دے، تے انہاں بیر گھندے نے، باقی اے تکی سکنے انہاں شاپر انہاں کو۔ ناں کیا ہے تساں نا؟ میرا ناں اسرائیل خان ہے۔ کہڑی جگہ تو آئے ہو تساں؟ ڈڈیال بازار تو۔ اچھا، سفر کرے سو، انہیں تکیا تساں کھلتے ہو پھر؟ جی ہاں، بچے سے کھلتے سے، غریب سے، اساں بیر خریدی کے نا۔ اچھا۔ مہنگائی نا دور ہے، گزارا نہیں ہونا لوکاں نا، بیچارے سڑکاں پر ہیں، بیر بیچنے پے۔ بالکل، اے انہاں بیر انہاں کولوں گھندے نے، تے باقی بیر انہاں نے ہتھے چ نے، تے بیراں نے بارے بہو کہ کیسے بیر؟ بیر ماشاءاللہ بہوں مٹھے۔ بالکل، اے جیڑا نا حق حلال نی کمائی تے کھانے۔ ہاں جی، بالکل، اساں سفر کری رہے ساں، رستے چ تے کھلتے ہاں۔ اتھے بچے جیڑے نا، ہر گڈی جیڑی اتھوں نکلنی ہے، مین جیڑی ڈڈیال دی طرف جیڑی روڈ جائی رہی ہے، پلاکا تو جو ہی نکلسو، اتھے بچے کھلتے ہونے، بے شمار بچیاں وی کھلتی ہونے۔ بچے بالکل اس علاقے نے جیڑا بکروال خاندان نے نالے تعلق رکھنے، غریب بچے جنگل چ بیر چنی تے بیچنے، اپنی حق حلال نی جیڑی کمائی کھانے۔ تے اگر تساں سفر کری رہے ہو اس روڈ پر تے لازمی انہاں سپورٹ کرنی ہے۔ اور اساں نال ہی سفر کری سن، اساں وی سفر کری سن اور اساں نال موجود ہیں نال ذیشان بھائی، اساں نے علاقے نے، اے وی نیک یوٹیوبر ہن، انشاءاللہ اچھی کوریج کرنے اے وی۔ اور انشاءاللہ اپنے علاقے پروموٹ کرسن اور اسے طریقے نی اچھی اچھی ویڈیو بناسن، جس طرح اساں کم کری رہے ہاں۔ اور انہاں نی لازمی سپورٹ کرنی ہے۔ انہاں نا ناں ہے چوہدری ذیشان اور انہاں نے یوٹیوب چینل نا ناں ہے کشمیر اپنا دیس۔ سکرین پر شو ہوئی رہیا، انہاں نی لازمی سپورٹ کرنی ہے۔ باقی انہاں چینل لنک جیہڑا ڈسکرپشن وچ موجود ہے، انہاں چینل کی سبسکرائب کرنا ہے، اپنے دوستاں نال شیئر کرے، تاکہ انہاں نا جیہڑا نا مطلب حوصلہ بلند ہوئے اور مطلب کہ انہاں کی زیادہ شوق پیدا ہوئے کم کرنے نا، انہاں نی لازمی سپورٹ کرنی ہے۔ اور اساں نا چھوٹا جہا پیغام سی، جیسے کہ تساں دسیا کہ انہاں نی لازمی سپورٹ کرنی ہے۔ ایک غریب جیہڑے گھرانے تعلق رکھنے، اپنی حق حلال نی کمائی تے کھانے۔ تے اسے ویڈیو اساں کرنے آں اینڈ۔ اگر ساڑی ویڈیو پسند آئی ہے، ساڑی ویڈیو کی لازمی شیئر کریں اور اساں نے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور اپنی رائے نا اظہار، انہاں نکیاں بچیاں نے اظہار کمنٹ باکس وچ لازمی دے۔ اور اس طریقے نے اساں نے کوئی پلاک نے ایریے کوئی اور اگر کوئی غریب فیملی ہے، اس نے اساں بارے چ لازمی بائے، اساں نمبر سکرین پر چلی رہیا ہے، اساں لازمی رابطہ کرے، اساں اس فیملی نی ویڈیو بھی بناساں۔ تے ملساں جلد ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ نگہبان۔